الہی قلبی محجوب و نفسی معیوب و عقلی مغلوب و حوائی غالب و طاعتی قلیل و معصیتی کثیر و لسانی مکبن بذنوب فکیف حیلتی یا ستار الغیوب یا علام الغیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہا بحرمت محمد و آل محمد یا غفار یا غفار یا غفار برحمتک یا ارحم الراحمین. پروردگار اللہ حاضرین دی عبادت قبول فرما، انہ دے مرحومین دے درجات بلند فرما، محمد و اہل بیت محمد دی شفاعت تو بحرامد فرما. اڈا اللہ جتنے مومنین مریضن بالخصوص سید شعیب نقوی دی والدہ اور سید احمد شبیر دی والدہ مریضن آل محمد دے دکھاں دے صدقہ صحت یابی عطا فرما. جتنے نوجوان تعلیم حاصل کر رہے ہیں کامیابیاں عطا فرما. میرا اللہ جتنے بے روزگار ہیں اچھا روزگار عطا فرما. اس ممبر دے وارث، دین دے وارث، کائنات دے وارث، سرکار حجت دے ظہور تاجین فرما. امام علیہ السلام دے قدمج کلمہ شہادت نصیب فرما. میڈا اللہ مومن مخصوص واسطے دعا کرنی ہے، بے اولاد ہے، ہاں، اور ایک مخصوص دعا ایک مرد مومن نے ذمہ لئی ہے کہ اللہ میری اولاد چوں، میری ذریت چوں ایک عالم دین پیدا فرماوے. یقین کرے سو میں کو تو بڑی خوشی تھی پئی ہے یہ دعا سن کے کہ جڑے لوگ یہ دعا پہ منگتے ہیں جو اللہ میری نسل چوں اللہ دے دین دا ایک محافظ پیدا فرماوے. اور یہ ہر کہیں دے نصیب وچ نہیں ہوندی، پر اتھے جی دعا دے حق بلند ہیں. میں اتھے یہ واقعہ فرمان معصوم دا پڑھ چھڑیں دا. دو بندے جو جہن دو قسم دے لوگ جنہاں دی روزی دی خصوصی ضمانت اللہ دی ذات نے اپنے ذمے رکھی ہے. خدا دی ذات نے انہاں دے وچوں پہلا او طالب علم ہے جڑا 14 دا دین سکھن واسطے اپنا مختصر جہاں سامان جا کے جڑا گھر چ ٹرن لگدا ہے نا، اس ویلے آواز قدرت آندی ہے او میرے ملائکہ اپنے پر ون کے ان کے قدماں دے اگوں کھنڈا چھوڑو جی، میں اللہ دی دین کو سکھن دی خاطر گھر پیا چھوڑا. سبحان اللہ. اور میں اللہ نے دی روزی دی ضمانت عطا کر چھوڑی ہے. پروردگارا اس مومن دی اولاد چوں عالم دین اور عالم با عمل اور 14 دے دین دا محافظ پیدا فرما. میرا اللہ ساریاں دعاواں قبول کر کے احسان فرما. انہاں دعاواں دی قبولیت واسطے بلند صلوات اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے بھی صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی النبی الامی قرشی المبتہی المکی المدنی العربی. سراج المضی والکوکب الدری صاحب الوقار والسکینہ المدفون بارض المدینہ الرسول المسدد والمصطفی الامجد
والمحمود الأحمد محبوب إله العالمين الصلاة الذي كان المراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين وأدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين صلاة الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين الصلاة أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا صلاة مؤمنين الكرام آج دی مجلس دے چند لمحات وچ میں قرآن دی فقط ایک آیت دی او تفسیر بیان کرے ساں جڑی علی تے علی دے یاراں پتراں نے بیان فرمایا اور میں بالاخص اپیل کرے ساں اپنے نوجوان بھراواں نوں کہ تساں اس گل نوں ذرا دل و دماغ وچ جگہ دے سو بچپن کنوں اساں نماز دے بارے ایک تفسیر سن دے آئے ہیں کہ قرآن دے اندر اللہ دی ذات نے فرمایا اقیم الصلاۃ جو نماز قائم کرو یقیناً قرآن دے اندر جڑے لفظ ہیں نماز دے بارے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین نماز قائم کرو مشرک نہ بنو اقیم الصلاۃ لدلو کے شمس جڑی آیت میں خطبے تو بعد پڑھی ہے پندرواں سپارہ اللہ دی ذات نے فرمایا قائم کر نماز کو جدا دین ڈھلدا پیا ہووے الا غاسق اللیل ڈھلدی رات تک تو نماز کو پڑھ سکدا ہے وقرآن الفجر تے قائم کر فجر دے قرآن کو کیوں اللہ دی ذات نے فرمایا انا قرآن الفجر کانا مشہودا جڑی تیری فجر دی نمازیں میں اللہ نے ایندے گواہ بنا چھوڑے انتہائی توجہ نال سن انتہائی توجہ نال میری ماما بھیڑا سماعت فرمے سن ایک نو فرو جدا کرو تے نماز کو جدا چکرو ٹوٹل دہ فرو ہن پانچ اصول ہن اور دس فرو ہن ان دہ فروواں دے وچوں ایک نماز کو جدا کرو نماز دے احکام جدا ہن باقی نو فروواں کنو کچھ ایو جہیاں علیحدہ عزتن جڑیاں اللہ نے فقط نماز کو عطا فرمائیاں ہیں آج دی مجلس وچ میں اے دساونا چاہندا کہ انہاں دہ فروواں دے وچوں نماز دا باقی نو کنوں کیڑا فرق اور امتیاز ہے پہلا قرآن دی آیت دے مطابق
اِنَّا قُرْآنَ الْفَجْرِ اللہ دی ذات نے جتنیاں عبادات اپنی مخلوق واسطے بنائیں کہیں عبادت دا دوجہ نا اللہ نے قرآن نہیں رکھا. شیعہ مفسرین اور اہل سنت مفسرین نے بھی قرآن الفجر کانا مشہودہ این فجر دے قرآن تو مراد صبح دی نماز گھدیے. اللہ کو اتنی پسند ہے فجر دی نماز کہیں عبادت دا دوجہ نا پورا قرآن نہیں رکھا فقط اللہ نے نماز دا دوجہ نا قرآن رکھا ہے. بے شک آج میں کوئی گلہ نہ کرے ساں جو میں کہا میرے نال بلیندے نہیں بے پائے. آج میں اپیل کرے ساں این اقیم الصلاۃ دی میں این مجلس سے تفسیر کرنی ہے تے آپنو نہیں کرنی اوہ کرنی ہے جری علی دے بچڑا نے کی دی ہے. جی میرے محترم آباد شکر تبھی تا گھبران دیا تا نہیں بھیا نا. اقیم الصلاۃ پہلا فرق یہ ہے جو اللہ نے کہیں فروض دوجہ نا قرآن نہیں رکھا. ایک نماز ہے جہاں دوجہ نا اللہ نے قرآن رکھا ہے. ان دہ فروعاں دے وچوں نو فروع جبریل گھن کے آئے اور روزہ جبریل گھن کے آئے حج جبریل گھن کے آئے زکات جبریل گھن کے آئے جہاد دا حکم جبریل گھن کے آئے امر بالمعروف نہی از منکر سارے فروع جبریل گھن کے آئے. علامہ طباطبائی فرمیندن انہ دہ فروعاں دے وچوں ہک فروع نماز جے کو جبریل گھن کے نہیں آیا. بڑی ضمانت دے نال ہک نماز ہے یقیناً شرفا موجود ہی وے شریفا کنو شریف مہمان آندن جدا کوئی شریف مہمان آوے عزت دار میزبان چاند قدم ود کے اوندا استقبال کریں دے کوئی اتنا مقام ہنے حسین دے نانے دی نگاہ چ نماز دا ایکو جبریل گھن کے نہیں آیا ایکو گھنن واسطے زہرا دا بابا آپ گیا ہے. جدا پہنچن چوتھے آسمان دے اتے لگیاں ہوئی ہن نبیاں دیاں صفاں آواز قدرت یہ قوم فصلے او میرا پیارا حبیب اگوں کھڑ کے نماز پڑھا نبی تیرے پیچھے کھڑ کے جماعت پڑھ دے رہا. اور اس واسطے سارے نبیاں دے سلطان دا لقب ہے امام الانبیاء. اے قرآن دی آیت نا یوم ندعو کل اناس بے امامہم جو ہر امت ہر شخص اپنے امام دے نال ویندا پیا ہو سی. علماء متکلمین عقائد والے علماء نے سوال اٹھایا جو اساں تساں تا ہر بندہ اپنے امام نال محشور تھی سی محشر وچ کوئی بندہ بغیر اپنے امام دے رابر دے نہیں منجنا اے وقت انبیاء کہندے نال محشور حسین جدا انبیاء محشر دے میدان وچ ویندے پئے حسین انبیاء دا امام بن کے کون ویسی سارے ایتھے متفق کہ نبیاں دا امام بطول دا پاک بابا بن کے ویسی. آباد شاد رہو. میرا محترم دوجا فرق یہ ہے نماز کو گھنن کائنات دی رحمت آپ عرش تے گئی ہے. تیسرا فرق باقی نو فروعاں کنو نماز دا اے ہے کہیں فروع دے بارے اللہ دی ذات نے اے نہیں فرمایا جو قائم کرو زکات کو. اللہ نہیں فرمایا اقیم الزکات زکات قائم کرنی ہے. اللہ اے نہیں فرمایا اقیم الحج حج کو قائم کرنا ہے. اللہ نے اے نہیں فرمایا اقیم الجہاد جہاد کو قائم کرنا ہے. ٹھیک ہے جڑے ممبر تے آ کے عہدن نا جو قرآن اچ کتھے نہیں لکھا پیا اقرا الصلاۃ نماز پڑھ
قرآن چ لکھا پے اقیم الصلاۃ نماز قائم کر. آیتاں ایویں ہن حضرت کو اج دی مجلس چ دساواں جو نماز کو قائم کرنا کیویں ہے تے کیں نماز قائم کر کے دکھائی ہے. میرا محترم کہیں عبادت دے بارے قیام دا حکم نہیں. دہ فروعاں چوں نو دے بارے اللہ نے قائم دا حکم نہیں دیتا. نماز دے بارے اللہ نے فرمائے نماز کو قائم کرنے کیویں. ایک ایک آیت پڑھ کے مثال دے کے سفر اگاں کرنا چاہندا. اللہ دی ذات نے پہلا فروع نماز دو جاہے بول پو روزہ. اللہ نے ہی نہیں آکھا جو روزہ قائم کرنا ہے. فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم. اے فرزند آدم متا سمجھے جو اے روزہ دا حکم تیرے رب نے تیرے واسطے لکھ کے بھیجے نا. جی میں تیرے تے واجب کیتے بھی تیرے باب تے ایویں واجب ہن تیرے ڈاڈے تے ایویں واجب ہن. تیرے اباؤ اجداد تے میں اللہ نے روزہ کو ایویں فرض کر چھوڑا ہا. اگو اللہ دی ذات نے فرمایا فمن کان منکم مریضن او علی سفرن. اگر چڑے مہ رمضان دا چند تھی ونجے بیمار او علی سفرن بن ونجے مسافر. سفر دی کسل و رنج برداشت نہ تھی وی میں تیرا غفور و رحیم رب ہاں. گھبرامے نہیں جدیں ٹھیک تھی ونجے بھاوے ہوے شوال دا مہینہ بھاوے ہوے زکات دا مہینہ بھاوے ہوے ذلحج دا مہینہ جداں بیماری چو ٹھیک ہو ونجے ہیک دے بدلے ہیک چا رکھیں اے میڈا قرضہ ہی بھی ادا بھی ہووے سی آ رمضان دا ثواب بھی امیل وے سی آ. تک میں رمضان دا ثواب بھی عطا کر چھڑے ساں ہیک دے بدلے ہیک. ایندا مطلب اے میں رمضان چ روزہ واجب ہے قائم نہیں. اللہ انج نہیں آکھا بھاویں جو جیڈا بیمار ہیں روزہ رکھ نا. اللہ انج نہیں آکھا بھاویں جو سفر چ ودائیں ہر حال چ روزہ رکھ. نسے سری ہے قرآن گواہ ہے. اللہ فرمیندا ہے بیمار ہیں روزہ نہ رکھ سفر چ روزہ نہ رکھ. ایندا مطلب ہے واجب ہے قیام نہیں جو تائیں ہر حال چ روزہ رکھنا ہے. اگلی آیت تے اگلا فرو وللہ علی الناس حج البیت. اللہ دے میں لوگاں تے حج کیتا ہے واجب ہر کہیں تے نم کیتا. ومن استطاع الیہ سبیلا جہد کلو مکے ونجن دے پیسے ہن خرچ برداشت کر سکدے. فقیراں غریباں تے واجب نم کیتا امیراں تے دولت داراں تے کیتم جیرے اخراجات برداشت کر سکدن. ساری مخلوق تے واجب نہیں. ایندا مطلب واجب ہے قیام نہیں جو ہر بندہ مکے ونجے نا. جیرا منجن دی طاقت رکھ دے ومن استطاع الیہ سبیلا وات غریب جو اگر حج دا ثواب گھننا چاہوے. ایندا مطلب ہے دین تا تھی گیا انہاں دا جنہ کو اللہ رزق زیادہ دیتے حج علی عبادت. غریب تا حج علی ثواب تو محروم رہ گئے نا. آتے کو معصوم دا جواب سنواما لدانی کا عقیدت مند منن والا تیرے چھویں امام دی خدمت چ آیا عرض کر کے ادے مولا اگر کوئی غریب ہے تے حج دا ثواب گھننا چاہندے مگر اتنا فقیر ہے جو اخراجات برداشت نہیں کر سکدا مولا او غریب کیا کرے. ایندا مطلب ہے حج تا غریب محروم رہ گیا. تیرے امام نے فرمایا تکو کائیں حج دے ثواب تو محروم کیتے تکو پتہ نہیں اسا 14 دا دین پڑھ کائنات دا مکمل کامل تے اکمل دین ہے مذہب اہل بیت. فرمیندے نا اللہ نے جڑا غریباں دا حج بنائے اوندا نام ہے جمعہ. اگر جمعے تے ٹر پئیں اے قرآن دی آیت یا ایھا الذین آمنو اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ. اے ایمان والو جڑا تھکو جمعے دی نماز لے حقل ماری ونجے ندا نتی ونجے اللہ دے فاسعوا الی ذکر اللہ دوڑ پڑو ذکر خدا کی طرف. وزر البعی چھوڑ دو تجارت چھوڑ دو کاروبار چھوڑ دو بزنس
دوڑ پڑو ذکر خدا کی طرف 28 سورہ جمعہ. معصوم نے فرمایا کہیں نماز دے بارے اللہ انج نہیں آکھا جو بھج کیا ہکو جمعے جن دے بارے اللہ کہے دوڑ پڑو ذکر خدا کی طرف. معصوم نے فرمایا جدا سدا کوئی غریب منن والا جمعے دی اذان سن کے ابالے قدم چاوے مسجد والے پاسے ایندا مسجد والے پاسے ابالا ٹرنا اور حاجی دا صفا تے مروہ دے درمیان بھجنا اللہ برابر کر چھوڑا. تبھی تا خبر آ دیا تو نہیں بھیا نا ہاں سال ایک حج پڑھ سکتے جے کو اللہ نے زیادہ انعام و اکرام تے رزق دتے. او غریب مومنہ تھوڑی جی توجہ چکر مہینے چ 4 حج پڑھ سکتے سال چ 52 حج پڑھ سکتے تھوڑا مزاج تا ملا مذہب اہل بیت دا اپنے آپ کو تھوڑا جہاں تابع تا کر تیرے ترن دی دیر ہے تیرے ہور بنانے چ دیر نہیں. حسین ابن علی نے مظلوم کربلا نے ہور کو اپنی فوج چ شامل کر کے قیامت تک آمد لے ہر جوان کو حسین پیغام دیتے جو کدا گناہگار پریشان نہ تھی میں تیری ترن دی دیر ہے حسین اج بھی تے کو ہاں نال لاون تو تیار ہے. ذرا اپنا ارادہ کر حج واجب مگر ہر کہیں تے واجب نہیں. فقط فمن استطاع الیہ سبیلا جڑا ونجن دی طاقت رکھ دے حج تے ونجے اللہ دے میں ہر کہیں تے واجب نہیں کیتا. مطلب یہ واجب ہے مگر قیام نہیں. جے غریب ہے تا حج تے نہ ون اللہ پوچھنے ہی کوئی نہیں تے جے دے کلو دولت ہی تے حج تے نہیں گیا. بطول دے بابے نے فرمایا لا تسلموا على امت الیہود میرے امت دے یہودیاں تے کدہ سلام نہ کرے. یا رسول اللہ تیری امت تا مسلمان ہے یہودی نہیں. فرمینے دو قسم دے لوگ یہودی اٹھ سن. پہلے لوگ اذا جاء الاذان ولا یجیو الى الجماعت جدا اذان آوے تے میں اللہ دے گھر والے پاسے ناوے ایندا مطلب اے میں کو محتاج سمجھ دے اپنے آپ کو غنی سمجھ دے میں یہودیاں نال محشور کرے ساں تے دوسرے او لوگ جنہاں تے اللہ نے حج واجب کیتے تے جان بجھ کے نہیں گیا کہ مسلمان نہیں اٹھنا اس نے یہودی اٹھنا ہے. اگر اللہ دی ذات نے دتی ای دولت تر انہیں نہیں پڑا حسین حج بچا گئے تیرے سالے واسطے. جنے کل بھین نے پوچھا ویر ہکا ڈیوتا رہ گئے پڑے ہاں چا حج اس ویلے حسین نے کیڑا جواب دیتا. فرمین نے بھین زینب جی میں پڑھدا تا قیامت تک نانی دی امت نہیں پڑھ سکنا. حسین تیرے واسطے حج بچا گئے نس پڑھا تے بچا گئے تیرے واسطے کر تیاری تر اللہ دے گھر والے پاسے پتہ لگ ونجے منگن والا کون ہے تے دیوان والا کون ہے محتاج کون ہے غنی کون ہے جھکن والا کون ہے عبد کون ہے معبود کون ہے. اپنی کمزوری دا ونج کے کریم رب دے اگوں اعلان کر گھبرا تا نہیں وے گئے نا میرے اعلان کے شرف دا. حج واجب ہے مگر قیام نہیں. میں دسیندا پیاں کہ 10 فروعاں چوں ہکا نماز دے بارے اللہ کہے قائم فرماؤ 9 فروعاں دے بارے قیام دا حکم نہیں. میرا محترم خمس واجب ہے مگر ہر کہتے نہیں. جیندی سال بعد بچت تھئیے اپنے مال چو خمس کڈے اگر بچت نہیں تھئی کوئی ضروری نہیں. واجب ہے قیام نہیں. جہاد اللہ نے واجب کیتے لیکن ترائے قسم دے لوگاں تے بچے عورتاں ضعیف بیمار اللہ دے مہینہ تے حج واجب نہیں کی جہاد واجب نہیں کیتا. ایدا مطلب ہے جہاد واجب ہے ہر کہیں تے نہیں. بیماری چ چھوڑ سکدیں روزہ بیماری چ چھوڑ سکدیں جہاد بیماری چ چھوڑ سکدیں امر بالمعروف اور نہیں عن المنکر ہر کہیں تے واجب نہیں. اے ڈھیر سارے بندے محفلاں دے وچ بہ کے تبلیغاں شروع کر گندن
ਉਸ ਵਕਤ ਤੂੰ ਅਮਰ ਬਿਲ ਮਾਰੂਫ ਕਰ ਸਕਦਾ ਹੈ ਜਦ ਤੱਕ ਪਹਿਲੇ ਯਕੀਨ ਹੋਵੇ ਜੋ ਮੇਰੀ ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਮਹਫੂਜ਼ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਦਾ ਵਾਲਾ ਕਦ ਕਰਮ ਨਾ ਬਣੀ ਆਦਮ, ਆਏ ਆਦਮ ਦਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਤੇ ਕੋਈ ਇੱਜ਼ਤ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ, ਅਗਰ ਕਹੇ ਸਰਕਸ਼ ਕੋ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਤੇ ਤੇਕੋ ਖੌਫ ਹੈ ਜੋ ਮੇਰੀ ਤੋਹੀਨ ਕਰੇ ਸੀ, ਵਤ ਤੂੰ ਆਪਣੀ ਤੋਹੀਨ ਨਾ ਕਰਾ, ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਮੈਂ ਅੱਲਾਹ ਕੋ ਪਿਆਰੀ ਹੈ, ਮਾਸ਼ਰ ਦਾ ਨੀ ਉਭਰਣ ਦੇ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਕਿਨ ਸਾਂ ਜੋ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਤੇ ਮੈਂ ਕੌਣ ਹਾਂ। ਵਾਜਿਬ ਨਹੀਂ ਅਮਰ ਬਿਲ ਮਾਰੂਫ, ਦੂਜੀ ਦਲੀਲ ਇਹ ਜੋ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਜਾਂ ਮਾਸੂਮ ਦਾ ਫਰਮਾਨ ਤੇ ਕੋ ਆਉਂਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹ ਕੋ ਹੁਕਮ ਦੇ, ਅਗਰ ਪਰਲਾ ਦਲੀਲ ਚ ਮੰਗੇ ਵਤ ਸਰ ਝੁਕਾਉਣਾ ਨਾ ਪੋਵੇ, ਉਹ ਕੋ ਦਸਾ ਚਾ ਨਹਿਜੁਲ ਬਲਾਗਚ ਅਲੀ ਇੰਜਾਂ ਕਹੇ ਸਹੀ ਫਿਆ ਸਜਾ ਦਿਆ ਦੇ ਵਿੱਚ ਸਜਾ ਦੇ ਇੰਜ ਫਰਮਾ ਖੁਸ਼ਨੂਦ ਲੈ ਕੈਮੇ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਬੁਲੰਦ ਸਾਲਾਵਾ ਅੱਲਾਹ ਸੱਲੇ ਅਲੈਹ। ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਪੇ ਕਰੇਂਦਾ ਜੋ ਕਿਆਮੇ ਨਮਾਜ਼ ਦਾ ਮਾਨਾ ਮੈਂ ਅੱਜ ਦੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਪਹੁੰਚਾ ਗਿਨਾ, ਯਕੀਨਨ ਢੇਰ ਸਾਰੇ ਪਰੇਸ਼ਾਨ ਥੀ ਕੇ ਸੁਣਦੇ ਪਏ ਹੁਸੈਨ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਹੈ ਤੇ ਇੱਕ ਫਿਕਰ ਹੁਸੈਨ ਹੈ। ਤੁਸਾਂ ਜਾਣ ਦੇਵੇ ਨਾ ਹਾਰ ਵਜੂਦ ਦੋ ਸ਼ਈ ਦਾ ਮਜਮੂ ਹੈ, ਫਲਸਫੇ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਇਹ ਬਹਿਸ ਥੀਂਦੀ ਹੈ, ਇਹ ਬਦਨ ਹੈ ਤਾਂ ਰੂਹ ਹੈ, ਇਹ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਹਨ, ਇਹ ਜਿਵੇਂ ਇੱਕ ਮੋਬਾਈਲ ਹੈ ਇੱਕ ਹਾਰਡਵੇਅਰ ਹੈ ਤੇ ਇੱਕ ਸਾਫਟਵੇਅਰ ਹੈ, ਜਿਹੜਾ ਸਾਫਟਵੇਅਰ ਉੱਡ ਵਜੇ ਤਾਂ ਹਾਰਡਵੇਅਰ ਬੇਕਾਰ ਹੁੰਦੇ, ਜਿਹੜਾ ਬਦਨ ਚ ਰੂਹ ਨਿਕਲ ਵਜੇ ਭਾਵੇਂ ਜਿਹੜੇ ਹੀ ਸੋਹਣਾ ਜਵਾਨ ਹੋਵੇ ਤੇ ਪਿਓ ਮਾਂ ਦਾ ਇੱਕੋ ਹੀ ਹੋਵੇ, ਇੰਜ ਨਹੀਂ ਆ ਤੇ ਕੋਈ ਥਾਈ ਰਾਵਣ ਦੇ, ਜੇ ਰੂਹ ਨਿਕਲੇ ਬਦਨ ਕੋ ਮਿੱਟੀ ਚ ਦਫਨਾ ਦੇਂਦੇ ਨੇ। ਯਾਦ ਰੱਖੇ ਆਜ਼ਾਦਾਰੀ ਦੇ ਵੀ ਦੋ ਵਜੂਦ ਹਨ, ਇੱਕ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਹੈ ਇੱਕ ਫਿਕਰ ਹੁਸੈਨ ਹੈ, ਜ਼ਿਕਰ ਦਾ ਤਾਲੁਕ ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਨਾਲ ਹੈ, ਫਿਕਰ ਦਾ ਤਾਲੁਕ ਮਸਜਿਦ ਦੇ ਨਾਲ ਹੈ। ਅਗਰ ਤੇਰਾ ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਆਬਾਦ ਹੈ, ਤੇਰਾ ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਆਬਾਦ ਹੈ ਤਾਂ ਸਮਝੇ ਵਜੂਦ ਆਜ਼ਾਦਾਰੀ ਬਾਕੀ ਹੈ, ਅਗਰ ਮਸਜਿਦ ਆਬਾਦ ਹੈ ਤਾਂ ਸਮਝੇ ਰੂਹ ਆਜ਼ਾਦਾਰੀ ਬਾਕੀ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਆਜ਼ਾਦਾਰੀ ਦਾ ਵਜੂਦ ਵੀ ਦੂਸ਼ੀ ਦਾ ਮਜਮੂ ਹੈ, ਇੱਕ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਇੱਕ ਫਿਕਰ ਹੁਸੈਨ, ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਚ ਆਉਣਾ ਵਜੂਦ, ਮਸਜਿਦ ਚ ਵੰਜਣਾ ਰੂਹ ਆਜ਼ਾਦਾਰੀ ਹੈ। ਔਰ ਯਾਦ ਰੱਖੇ ਜਿਹੜੇ ਵਜੂਦ ਚ ਰੂਹ ਨਿਕਲ ਵੰਜੇ ਉਹ ਵਜੂਦ ਜ਼ਿੰਦਾ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ, ਜੇ ਤੂੰ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਜੋ ਮਕਸਦ ਆਜ਼ਾਦਾਰੀ ਜ਼ਿੰਦਾ ਰਹੇ ਤਾਂ ਵਤ ਮਿਸ਼ਨ ਹੁਸੈਨ ਕੋ ਜ਼ਿੰਦਾ ਕਰ। ਮੈਂ ਮੁਖਤਸਰ ਲਫ਼ਜ਼ਾਂ ਚ ਇੰਜ ਤਾਰੀਫ ਕਰੇਂਦਾ ਰਹਿੰਦਾ, ਕਰਬਲਾ ਚ ਹੁਸੈਨ ਦਾ ਵੰਜਣਾ, ਮਦੀਨੇ ਚ ਟੁਰਨਾ ਤੇ ਕਰਬਲਾ ਚ ਵੰਜਣਾ, ਜਿਹੜਾ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਮਕਸਦ ਹੈ ਤੇਰਾ ਘਰ ਚ ਟੁਰ ਕੇ ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਚ ਆਵਣਾ, ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਦਾ ਮਕਸਦ ਕਰਬਲਾ ਚ ਵੰਜਣੇ ਸਾਡਾ ਉਹ ਮਕਸਦ ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਚ ਆਵਣਾ। ਕਿਆਮੇ ਨਮਾਜ਼ ਬਸ ਵਕਤ ਮੁਖਤਸਰ, ਹਜ ਵਾਜਿਬ ਕਿਆਮ ਨਹੀਂ, ਅਗਰ ਗਰੀਬ ਹੈ ਤਾਂ ਨਾ ਕਰ, ਰੋਜ਼ਾ ਵਾਜਿਬ ਕਿਆਮ ਨਹੀਂ, ਬਿਮਾਰ ਹੈ ਤਾਂ ਨਾ ਰੱਖ, ਮੁਸਾਫਿਰ ਹੈ ਤਾਂ ਨਾ ਰੱਖ, ਜਿਹਾਦ ਵਾਜਿਬ ਕਿਆਮ ਨਹੀਂ, ਜ਼ਈਫ ਹੈ ਨਮਨ, ਬਿਮਾਰ ਹੈ ਬੇਸ਼ੱਕ ਨਮਨ। ਇਹਨਾਂ ਦਹ ਫਰੂਆਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਹੈ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਕੀਮ ਉਸਸਲਾਤ, ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਅਗਰ ਬਿਮਾਰ ਹੈ ਵਤ ਵੀ ਮਾਫ ਕੋਈ ਨਹੀਂ, ਜ਼ਈਫ ਹੈ ਵਤ ਵੀ ਮਾਫ ਕੋਈ ਨਹੀਂ, ਖੜ ਕੇ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦਾ ਬਹਿ ਕੇ ਚ ਪੜ, ਜੇ ਬਹਿ ਕੇ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦਾ ਲੇਟ ਕੇ ਚ ਪੜ, ਜੇ ਲੇਟ ਕੇ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦਾ ਅੱਖ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਚ ਪੜ, ਜੇ ਇਸ਼ਾਰੇ ਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦਾ ਜ਼ਹਿਨ ਚ ਕਿਆਮ ਵੀ ਕਰ, ਰਕੂ ਵੀ ਕਰ, ਸਜਦਾ ਵੀ ਕਰ, ਅਗਰ ਇਹ ਹਾਲਤ ਚ ਤੈਂ ਸਜਦਾ ਨਾ ਕੀਤਾ ਤੇ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰ ਗਈਓ, ਤੇਰੇ ਮਾਸੂਮ ਇਮਾਮ ਛੀਵੇਂ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਦਰਿਆ ਚ ਬੁੱਢਦਾ ਵੇਨੇ ਤੇ ਤੇਰੀ ਦੀਦ ਪੈ ਗਈ ਫਲਕ ਆਸਮਾਨ ਤੇ, ਤੇ ਕੋ ਦੀਨ ਢਲਦਾ ਹੋਇਆ ਨਜ਼ਰ ਆਏ ਤੇਰੇ ਜ਼ਿਹਨ ਚ ਆ ਗਏ ਜੋ ਜ਼ੁਹਰ ਦਾ ਨਮਾਜ਼ ਦਾ ਵੇਲਾ ਹੋ ਗਏ, ਛੀਵੇਂ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨੀਅਤ ਕਰ ਚਾ ਜੋ ਨਮਾਜ਼ ਪੜਦਾ ਪੀਆਂ, ਅਗਰ ਨੀਅਤ ਦੇ ਬਗੈਰ ਮਰ ਗਈਓ ਤੇਰੀ ਸ਼ਫਾਤ ਮੈਂ ਛੀਵੇਂ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਨਮਾਜ਼ ਦੇ ਕਾਇਮ ਹੋਣ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੈ ਜੇ ਤੱਕ ਸਾਹ ਬਾਕੀ ਨਮਾਜ਼ ਬਾਕੀ। ਅੱਲਾਹ ਜਾਣੇ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਸਮਝੇ ਜੋ ਮੈਂ ਕੀ ਅਰਜ਼ ਕਰਨੀ ਆ, ਹਰ ਫਰੂ ਦੇ ਵਿੱਚ ਰਿਆਇਤ ਹੈ, ਕਾਇਮ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੈ ਜੇ ਤੱਕ ਜ਼ਿੰਦਾ ਨਮਾਜ਼ ਜ਼ਿੰਦਾ,
جے تک تم باقی ہیں جے تک سہ باقی ہیں نماز باقی ہیں ذہن وچ قیام کر رکوع بھی کر سجود بھی کر سفین دا میدان امیر المومنین علی تلوار پہ چلیں دن لیلت الحریر او رات ہے روزانہ ابھر دے تے جنگ شروع ہوئے اللہ دے تے مک ونجے مگر لیلت الحریر او ہے اللہ دے تے نہیں مکی 24 گھنٹے مسلسل علی تے علی دے شجاع مالک اشتر نے تلوار چلائیے صحابی روایت کریں دے میں ڈٹھے علی تلواری چلیں دا ودے مشتغلن بالحرب والقتال تلواری چلیں دا ودے وہو مراقب الشمس ولا ولا علی دیہی دوئی دے دے میں کہا یا امیر المومنین محاذ الفیل یا علی ساکو تا جنگاں دے طریقے سکھیں دے وے اے آپ کیڑا طریقہ اپنائی ودے وے ہر پاس تیران دی بارش نیزان دی بارش تے مولا دے دے آسمان دو ہو دشمن تھوڑے سینے دو دے دن امیر المومنین نے فرمایا میں علی دے دا ودا کہ نہیں زوال نماز تا نہیں ہو گیا وقت نماز داخل تا نہیں ہو گیا ادھے مولا جنگ دے ویلے نماز دا خیال علی مولا نے فرمایا اِنَّا نُقَاتِلُهُمْ عَلَى الصَّلَاةِ علی تلوار چلیں دا اس گالو ودے جو بے نماز نمازی بن منین علی لڑدا تا نماز دی خاطر ودے کوئی جنگ علی نے امیر المومنین صدماون دی خاطر نہیں کیتی علی نے ہر جنگ اور تشیع موضوع علیہ دے زمنن جملہ آگئے شیعہ اطاعت علی دا نام ہے یہ تشیع جنازہ دا مطلب ہی ہوں دے جو جنازہ اگو ٹر دے بھائی پچھو ٹر دے جن تے جنازہ مردہ میں دران دے ایک وعدن تشیع جنازہ شیعہ دا مطلب ہے جن تے علی مردہ گئے تو مردہ وانیا اپنے رستے نہ بنا جڑا رستہ جڑا ٹریک تے کو علی دیتا ہے نا انہیں مردہ وانی ایک دن علی دا شیعہ اور علی دا شیعہ مالک اشتر یا لیلت الحریر گھمسان دی جنگ میرا محترم پڑھا لکھا مجمع ذرا اطاعت دا معیار دیکھیں مالک اشتر نے اتنی تلوار چلائیے اتنی تلوار چلائیے لڑدیاں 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 ڈھل دی رات دشمن ازلی دے خیمہ دیاں تناباں تے تاراں کٹ دتیاں نا مالک بعید نہیں جو ہکے وار نال دشمن دا سر تن نالوں جدا ہو ونجیا یا اچانک حق لئیے مالک علی پی عہد ہے تلوار نہیں چلاونی جلال رکا تلوار کو روک کے نیام وچ پاتا دنیا دا کوئی جرنیل ہویا بغاوت کر ونجے ہا اتنے مشکل حالات تو بعد بڑیا اوکھیاں اپنے ڈیسٹینیشن تے پہنچے جو میں ہن فتح دا اعلان کرے سا نال لا مونڈا ہلا کیا دے مالک ایڈے اوکھے انداز وچ پہنچے ہیں دشمن دے خیمہ تک ہکا تلوار چلا فساد مکا ایویں چہرے تے جلال ہے عقل آدھے عقل دا علاج کر تلوار چلاونا اوہ عبادت ہے جے دے وچ علی دی مرضی تے رضا شامل ہوئے جے میں تلوار اٹھائیے تا حکم علی دا جے میں نیام چپاتیے تا حکم علی دا میں لڑدا تا اپنے امام دے حکم دی اطاعت واسطے وداں او میرا محترم مالک مزاج بان میسا مزاج بان تیرے 14 معصوم اچوں 12 امام اچوں دو یو جیا ہستی ہیں جکو نبی کندھا تے چا کے مدینے والا کو لکھیندا رہے ان کو سنیاں ایک حسن ایک حسین ات امت نے او سلوک کیتے ایک دے جنازے چ تیر مارے نے بے دا جنازہ کافی دیر تیراں تے کھڑا رہ گیا ہے جندی بھین دہمی دی دیگر فضا کل پوچھ دی رہی اما فضا زین تو دور زمین تا کوئی نہیں ایڈی دیر کیوں لگ گئی ہے اجرکم اللہ اجرکم اللہ او شریفان دا مکانی شلہ دنیا دے غم مچ کدہ نہ رہو میں او معصوم دا واقعہ پردان جکو آدن حسن امیرے جکو کئی واری امت نے زہر دیتی پیچھے لاشچ مارے تیرے کدا اے او معصوم امام ہے جکو 9 دفعہ نانے دی امت نے زہر دیتی ہے میں کہیں کتاب وچ نہیں پڑھا جو زہر زہر حلاہل ہووے مگر دنیا دے وچ یا وحد زہر جری انسان دے جگر دے ٹکڑے کر دیندی ہے لقمان ہند کل پچھاں نے ذرا ای زہر دا تعارف کرا سکدے جڑے اہل منابر پڑھ دین جو زہر ہلا ہل ملی ہے
ਉਹਦੇ ਮੈਂ ਇਤਨਾ ਕਿਤਾਬਾਂ ਚੀਂ ਦਾ ਤਾਰਫ ਪੜ੍ਹੇ ਅਗਰ ਇਹਦਾ ਇੱਕ ਕਤਰਾ ਦੁੱਧ ਦੇਵਣ ਵਾਲੇ ਜਾਨਵਰ ਦੇ ਸਿੰਘ ਤੇ ਲਾ ਛੋੜੋ ਉਹਦੇ ਥਣਾ ਚੋਂ ਦੁੱਧ ਨਾ ਅਸੀ ਹੋ ਨਾ ਆਉਂਦਾ ਰਹਾ ਸੀ ਜਦੋਂ ਮਿਲੀਏ ਨਾ ਬਤੂਲ ਦੇ ਨਫੀਸ ਬਛੜੇ ਕੋ ਜ਼ਹਰ ਉੱਠਦੇ ਝਣ ਪਾਉਂਦੇ ਉੱਠਦੇ ਝਣ ਪਾਉਂਦੇ ਦੀਵਾਰਾਂ ਦਾ ਆਸਰਾ ਗਿੰਦਾ ਆਉਂਦੇ ਜਿਹੜੇ ਘਰ ਪਹੁੰਚੇ ਨਾ ਘਰ ਉਸ ਵੇਲੇ ਹੱਕਲ ਮਾਰੀ ਨੇ ਇੰਜ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਉਮੇ ਫਰਵਾ ਮੇਕੋ ਅਬਾਸ ਸੱਜ ਦੇ ਉਮੇ ਫਰਵਾ ਮੇਕੋ ਹੁਸੈਨ ਸੱਜ ਦੇ ਕੋਈ ਏਡਾ ਪਿਆਰ ਹਸਾ ਏਡੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਨਾਲ ਅਤੇ ਉਮੇ ਫਰਵਾ ਮੇਕੋ ਜਲਦੀ ਨਾਲ ਜ਼ੈਨਬ ਬਿਆਨ ਸੱਜ ਦੇ ਤੁਸਾਂ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸੁਣਨ ਦੇ ਆਦੀਓ ਮੈਂ ਹੌਸਲੇ ਨਾਲ ਚੰਦ ਜੁਮਲੇ ਮਸਾਹਿਬ ਦੇ ਪੜਸਾਂ ਨਬੀ ਦਾ ਇੱਕ ਸਾਹਬੀਅਤ ਦੇ ਮੌਲ ਹਸਨ ਦਾ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੈ ਜੁਨਾਦਾ ਬਿਨ ਉਮਈਆ ਸਹਿਬੇ ਬਿਹਾਰ ਨੇ ਲਿਖੀ ਰਿਵਾਇਤ ਇਹਦੇ ਮੈਂ ਇਜਾਜ਼ਤ ਮੰਗੀਏ ਅੰਦਰ ਆਵਾਂ ਜੋ ਹਸਨ ਦੀ ਹਾਲਤ ਦੇਖਾਂ ਅਤੇ ਜਦੋਂ ਮੈਂ ਅੰਦਰ ਆਇਆ ਨਾ ਅਜੀਬ ਮੰਜ਼ਰ ਹੈ ਯਕ ਜ਼ਿਫੋ ਬੈਨਾ ਯਦੈ ਹੈ ਤਸ਼ਤੁਨ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਤਸ਼ਤੇ ਯਕ ਜ਼ਿਫੋ ਅਲੈ ਹੈ ਦਮੁਨ ਖੂਨ ਦੀਆਂ ਉਲਟੀਆਂ ਜ਼ਹਰਾ ਤੇ ਬਛੜੇ ਕੋ ਆਉਂਦੀਆਂ ਪਈਆਂ ਮੈਂ ਅੱਗੋਂ ਵੱਲ ਗਿਆ ਮੈਂ ਕਿ ਮੌਲਾ ਕੋਈ ਇਲਾਜ ਨਹੀਂ ਵੇ ਕਰਵੇਂਦੇ ਪਰ ਮੈਂ ਦਿਨ ਕੈਫਾ ਉਹ ਆਲੇ ਜੋ ਬਿਲ ਮੌਤ ਉਹ ਬੁਝਣਾ ਦਾ ਮੌਤ ਦਾ ਹੀ ਕੋਈ ਇਲਾਜ ਹੁੰਦੇ ਮੇਰੀ ਤਿਆਰੀ ਉਹ ਨਹੀਂ ਹੋ ਗਈ ਏ ਜਿਨ ਤੇ ਮੇਰਾ ਨਾਨਾ ਟੁਰ ਗਏ ਮੇਰਾ ਬਾਬਾ ਟੁਰ ਗਏ ਹੱਕ ਲਈਏ ਪਰਦਾ ਕਰ ਵਜੋ ਹਸਨ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਪਈਆਂ ਆਉਂਦੀਆਂ ਜੁਨਾਦਾ ਜੁਨਾਦਾ ਅਸਾਂ ਬਹਿਰ ਵੰਜਣ ਲੱਗਿਆ ਨਾ ਹਸਨ ਹੱਕਲ ਮਾਰੀ ਆਪਣੇ ਪਰਦਾਦਾਰਾਂ ਕੋ ਮੇਰੇ ਤਸ਼ਤੀ ਚ ਪੈ ਨੇ ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਇਵੇਂ ਕਰੋ ਮੇਰੀਆਂ ਨਫੀਸ ਭੈਣਾਂ ਪਈਆਂ ਆਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਤਸ਼ਤ ਕੋ ਹਟਾ ਇਹਨਾਂ ਟੁਕੜਾਂ ਕੋ ਜ਼ੈਨਬ ਨਾ ਦੇਖੇ ਮੈਂ ਆਦਾ ਮੌਲਾ ਹਸਨ ਨਗਰੀਏ ਮਦੀਨੇ ਦੀ ਤਸ਼ਤ ਚ ਹਨ ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਅੱਜ ਤੁਸਾਂ ਚਾਹੁੰਦੇ ਵੇ ਜੋ ਜ਼ੈਨਬ ਮਦੀਨੇ ਚ ਮੇਰੇ ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਨਾ ਦੇਖੇ ਮੈਂ ਆਦਾ ਆ ਦੇਖੇ ਹਾਂ ਸ਼ਾਮ ਦਾ ਦਰਬਾਰ ਆ ਯਜ਼ੀਦ ਦਾ ਤਖਤ ਆ ਤਸ਼ਤ ਆ ਹੁਸੈਨ ਦਾ ਜਿਗਰ ਨਹੀਂ ਗਰੀਬ ਦਾ ਕੱਟਾ ਹੋਇਆ ਸਾਰਾ ਰਸੀਆਂ ਪਾ ਕੇ ਚਾਦਰ ਲੁਟਾ ਕੇ ਜ਼ੈਨਬ ਚੁੱਪ ਕਰਕੇ ਆਖ ਮੋਹਤਰਮ ਆਯਤੁੱਲਾ ਮਿਲਾਨੀ ਲਿਖਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਰਾਤ ਢਲੀਏ ਨਾ ਹਸਨ ਦੇ ਉੱਤੇ ਜ਼ਹਿਰ ਨੇ ਕੀਤਾ ਅਸਰ ਪਤਾ ਹਸਨ ਦੀ ਉਹ ਹਾਲਤ ਬਣ ਗਈ ਹੈ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਜਿਹੜਾ 3 ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਮਰਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਨਾ ਉਹਦੀ ਇੱਕ ਕੈਫੀਅਤ ਆਉਂਦੀ ਹੈ ਕਈ ਵੇਲੇ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਚ ਸਰ ਰੱਖਦੇ ਕਈ ਵੇਲੇ ਮਾਂ ਦੇ ਜ਼ਾਨੂ ਤੇ ਸਰ ਰੱਖਦੇ ਕਈ ਵੇਲੇ ਆਪਣੀਆਂ ਦੋਵੇਂ ਬਾਹਾਂ ਮਾਂ ਦੇ ਗਲ ਚ ਪੈਂਦੇ ਉਹ ਆਦੇ ਹਸਨ ਦੀ ਹਾਲਤ ਇਹ ਆਈ ਕਈ ਵੇਲੇ ਸਰ ਚਾ ਕੇ ਜ਼ੈਨਬ ਦੀ ਝੋਲੀ ਚ ਕਈ ਵੇਲੇ ਸਰ ਚਾ ਕੇ ਉਮੇ ਕਲਸੂਮ ਦੀ ਝੋਲੀ ਚ ਕਈ ਵੇਲੇ ਸਰ ਚਾ ਕੇ ਮੇਰੇ ਦੇਖੇ ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਪਿਆ ਪੜਦਾ ਮੈਂ ਆਦਾ ਹਸਨ ਮੌਲਾ ਡਾਢੀ ਜ਼ਹਿਰ ਮਿਲੀਏ ਤੜਫਦਾ ਪੈ ਮਗਰ ਕਈ ਵੇਲੇ ਜ਼ੈਨਬ ਦੀ ਝੋਲੀਏ ਕਈ ਵੇਲੇ ਉਮੇ ਕਲਸੂਮ ਦੀ ਝੋਲੀਏ ਮੈਂ ਆਦਾ ਆ ਜ਼ਰਾ ਡਾਹਵੀਂ ਦੀ ਢਲਦੀ ਦੀਗੇਰ ਕਰਬਲਾ ਦੇਖੇ ਹਾ ਜਦਾਂ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰਾ ਸ਼ਿਮਰ ਦਾ ਖੰਜਰਾ ਕਰਬਲਾ ਦੀ ਗਰਮ ਰੇਤ ਆਈ ਭੈਣ ਬੂਹੇ ਤੇ ਆਈ ਖੜੀ ਆਈ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਆਈ ਹਸਨ ਦਾ ਸਰ ਤਾਂ ਝੋਲੀ ਚ ਪਾਤਾ ਹਾਂ ਮੈਂ ਕੋ ਪਰਦਾ ਮਜਬੂਰ ਕਰੇ ਅਜਰੋ ਕਮਲ ਅੱਲਾ ਸ਼ਲਾ ਦੁਨੀਆਂ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਕਦਾ ਨਾ ਰੋਵੇਂ ਭੈਣ ਕੋ ਪਰਦਾ ਮਜਬੂਰ ਕਰੇਂਦਾ ਨਾ ਤਾਂ ਤੇਰਾ ਸਾਰੀ ਝੋਲੀ ਚ ਪਾਵੇਂ ਹਾਂ ਵਸੀਤਾ ਸ਼ੁਰੂ ਹੋਈਆਂ ਹਸਨ ਕੋ ਸੱਡਾ ਨੇ ਹਸਨ ਮੌਲਾ ਨੇ ਆਪਣੇ ਭਰਾ ਕੋ ਸੱਡੇ ਹੁਸੈਨ ਕੋਈ ਸੱਡੇ ਕਾਸਿਮ ਕੋਈ ਸੱਡਾ ਨੇ ਛੋਟਾ ਜੀਆ ਹਸਨ ਨੇ ਇੱਕ ਖਤ ਲਿਖੇ ਅਲਾਮਾ ਸ਼ੁਸਤਰੀ ਨੇ ਜੁਮਲੇ ਲਿਖੇ ਪਰ ਮੈਨੂੰ ਯਾ ਵਲਦੀ ਯਾ ਕਾਸਿਮ ਇੰਨਾ ਕਾ ਇਜ਼ਾ ਰਾਇਤਾ ਅੰਮਾ ਕਲ ਹੁਸੈਨ ਫੀ ਕਰਬਲਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਟੁਰਨ ਦੇ ਬਾਅਦ ਕਰਬਲਾ ਚ ਚਾਚਾ ਕੱਲਾ ਰਹੇ ਵੰਜੀ ਨਾ ਲਾ ਤਤਰੋ ਕੁਲ ਬੇਜ਼ਾਰਾ ਵਲ ਜਿਹਾਦਾ ਤੇ ਕੋ ਬਾਬਾ ਵਸੀਅਤ ਪਿਆ ਕਰੇ ਤੇ ਹਸਨ ਬਣ ਕੇ ਮੇਰੇ ਗਰੀਬ ਵੇਰਾ ਤੇ ਕੁਰਬਾਨ ਥੀਂਦਾ ਰਾਵੇ ਉਹ ਮੇਰਾ ਮੋਹਤਰਮ ਮੇਰਾ ਮੋਹਤਰਮ ਫਲਮ ਮਕਰ ਅਲ ਹੁਸੈਨ ਅਲ ਔਜ਼ਾਤਾ ਜਿਹੜਾ ਕਰਬਲਾ ਦੇ ਗਰੀਬ ਦੇ ਕੰਨਾਂ ਤੇ ਇਹ ਜੁਮਲੇ ਗਏ ਨਾ ਤੇ ਹੁਸੈਨ ਰੁੰਨੇ ਇਵੇਂ ਤੜਪ ਕੇ ਉੱਠੇ ਬਤੋਲ ਦਾ ਨਫੀਸ ਬਚੜਾ ਇਵੇਂ ਹੁਸੈਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਫਰਮਾਨ ਲਾ ਯੌਮ ਕਯੌਮ ਕਯਾ ਅਬਾ ਅਬਦੁੱਲਾ ਹੁਸੈਨ ਤੂੰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਰੋ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਰੋ ਹੁਸੈਨ ਤੇਰਾ ਰੋਣਾ ਅਮਣੀ ਜ਼ਹਰਾ ਕੋ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਕੋਈ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਬਾਬੇ ਅਲੀ ਕੋਈ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਹਸਨ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ ਜ਼ਹਰ ਅਸਰ ਕਰ ਗਈ ਵੀ ਸੁਣ ਸੇ ਰੋ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਜ਼ਹਰ ਨਹੀਂ ਪਈ ਰੋਂਦੇ ਰੋਂਦੀ ਇਹ ਗੱਲ ਹੈ ਡਾਂਵੀ ਦੀ ਦੀਗਰ ਕਲੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਕਿਵੇਂ ਚਾਹੁੰਦਾ ਰਹਾ ਸੇ
میں کو تیری غربت پہ رویں دیے اللہ تیرے جوانا دی زندگی دراز فرماوے بس آخری جملہ گزر گئے نہ رتی چھٹ گئے حسین تو مدینہ آ گئی دہمیں دی رات مظلوم نے شہادت دا محضر پڑے انہیں سارے صحابیاں کو حقل مار کے آتے بیٹھن حبیب کل تے مارا منجنے زہیر کل تے مارا منجنے جون کل تے مارا منجنے عباس کل تے مارا منجنے او میرے نانے دیا شکلان اللہ شبیہ پیمبر کل تے مارا منجنے شہید متحری لکھ دن اسی اسنا دے وچ ہک 13 سالہ دا یتیم اٹھے میں محبت بھریاں نظراں حسین دے چہرے تے لا کے آدے انا فی میں یقتل چاچا جنہ کل مارا منجنے میدان بھی ہے اس ویلے غریب کربلا نے قاسم دے چہرے تو دیکھ کے فرمیندن قاسم صرف تیدا نا نہیں میرے اصغر دا نام بھی ہے غیرت دیکھیں حسن دے بچڑے دی میں جلدی دے نال تلیاں بھر کے زمین تو اٹھے آدے چاچا اصغر تا ماں دی جھولی چے اے بدماش میڈیاں پھوپیاں دے خیمے چا آوے سن سید اگا ودائی میں قاسم کو ہاں نال لا کے اجرکم اللہ آدھے چاچا اصغر تما دی جھولی چے بدماش میریاں پھوپیاں دے خیمے آوے سن سید آدھے قاسم اینا دی جرت نہیں جے تک غازی جیندے زینب دے خیمہ چاوین لیکن ڈامی دی دیگر تیڈا چاچا ایڈا غریب ہو ویسیا صدقے صدقے ایڈا غریب ہو ویسیا اصغر کو ہتھاں تے چا کے میدان گھن ویسیا اجرکم اللہ اجرکم اللہ اللہ تیری عبادت قبول فرماوے او شریف دا مکانی دامی دی رات ہک خیمے چائلی اکبر عباس تے قاسم مظلوم دی فوج دا کل سرمایہ کٹھے بیٹھن پہلے پہلے عباس نے حقل ماری آدھے اکبر تیرے تو پہلے میں ویسا اکبر تیرے ٹرن دے نال میرے مظلوم بھرا دیا اکھاں دا نور مک منجنے جلدی دے نال اکبر اپنے مقام تو ودھے ایویں غازی دے ہتھ گوں ہتھ بن کے آدھے چاچا تیرے تو پہلے میں ویسا تیرے ٹرن دے نال میرے بابے دی کمر تروٹ منجنے تیرے ٹرن دے بعد علی دیاں دھیاں دے مانی میں آکھنا مان مک منجنے نا جدا ایو اسرار ودھے روایت آدھے جلدی دے نال قاسم اپنے مقام تو اٹھائے ایک ہاتھ علی اکبر دے سینے تے رکھے سا بیا ہاتھ غازی دے کندھے کندھے تے رکھے سا ادے اکبر بھرا تیرے تو پہلے میں ویسا تیرے ونجن نال میرے چاچے دی اکھی دا نور مک منجنے چاچا غازی تیرے ونجن نال میرے چاچے مظلوم دی کمر تروٹ ونجنی ہے میرے ونجن نال نہ کہیں دی اکھی دا نور مکنے میرے ونجن نال نہ کہیں دی کمر تروٹنی ہے میں جو یتیم میری ہک اجرکم اللہ اجرکم اللہ شلا دنیا دے غم وچ گڈا نہ رویں میری ہک بیوا ماں جیویں گزر سی گزر ویسی روایت دیے جدائی یہ الفاظ غریب کربلا سنے نا ایویں آئے جیویں پکھی کو گز لگ دائے ایویں قاسم کو ہاں نال چلائنے فرمے دین قاسم تے کو کیا کھائے تو اکبر تو گھٹ پیا رہے جدا تے کو دے دھام میں کو حسن یاد